ہاں بھئی سنگت، گوشت پکدا پئے، ساری فیکٹری چ اڄ جیڑھا ہے نا، ٻکرا حلال تھی پئے یار، او پتہ نہیں کیا تھئے، کیا تھئے اوئے؟ کیا تھئے؟ ٻکرے کیا تھئے؟ اور تیݙا اور تے تھی ہے۔ او لے کی تھیا؟ ٻکرے کوں کیا تھئے؟ کیڑھی شادی؟ اوئے، او بند ہو ڳیا یار۔ کی بند ہو ڳیا؟ تے جے تسی بند ہو ڳئے کھاندے کھاندے۔ جس طرح اوہدا علاج ہویا، اس طرح انہاں دا ہی ہو جاسی۔ سنگت، ٻکرے کھادے ونڈا تے جیڑھا نا اوکوں لڑ ڳئے تے چھری پھیرݨ والا ساݙا قصائی اے ہے تے نال ہیلپر اے ہے۔ نال ہیلپر اے ہے۔ ہاں۔ اے پرات، پرات بھر کے آندا پیا۔ باقی سنگت پکدا پئے، وت چیک کرے نے۔ مرغی کݙاہیں آنڈے ݙیوݨ لڳی ہے، 40 ݙیہاڑے۔ مرغا کݙاہیں تیار تھئے؟ 40 ݙیہاڑے چ؟ اے بھیݨ دا پتر جیڑھا 4 کلو دا تھی ڳیا، 5 کلو دا تھی ڳیا۔ معافی۔ شہزاد، تیں وی کوئی 40 ݙیہاڑ دا مرغا ݙٹھے؟ ہاں، ݙٹھا۔ اے 40 ݙیہاڑ دا ہے؟ اچھا، کوئی 40 ݙیہاڑ مرغی کہیں انڈے ݙتے ہوون؟ ہاں، ݙیندی ہے۔ اوئے، میں تے مرغا تے پھر مرغی کتھوں آ ڳئی؟ اچھا، بھل ڳیا۔ Sorry, sorry. اچھا۔ ایلو پا مکھی، مکھی دا جدوں ونڈا پیندا نا، مکھی دا جدوں مکس ہوندی ہے وچ، مکھی جدوں مکس ہوندی ہے۔ مکھی گھر ہوندی ہے۔ جدوں اینوں پیندی ہے نا بلالر مرغی نوں، اینوں غصہ کریسی تاں ساݙا کیڑھا کپ گھنسی؟ بندہ یار ہے، بندہ سنگتی ہے، اساں دلوں سنگتی بݨائے۔ سنگت ڳالھ ہے، میں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو پہلے۔ لازمی کریسو یار، ویڈیو دا بڑا مزہ آوݨ والا ہے۔ کیویں راتی 12 وڄے گوشت کھاندے پئے ہیں اڄ۔ ہاں؟ ادھی لت آلے آئی کیویں؟ نہیں یار۔ پورے 12 وڄ ڳئے۔ ٹائم ݙکھا یار۔ 12 وڄ ڳئے۔ 12 وڄ کے 5 منٹ تھی ڳئے سنگت، ایں موبائل تے 12 وڄ ڳئے۔ او یار، میں 9 وڄے تک گوشت ڳلے ہویا، پتہ نہیں کتھے ڳیا یار، 12 وڄ ڳئے۔ 9 وڄے تاں نہیں مرے، 11:30 وڄے تے حلال تھئے۔ مرے توں یار رنگ لئی 11:30 وڄے کتھے یار، 9:30 وڄے۔ ڈیڈھ کوں اڳوں لئی وڄے، ہݨ تاں روٹی کھا کے آئے۔ 1 وڄے اٹھݨا ہی ہے، اساں تاں ڈیوٹی کرنی ہے 1 وڄے، 12 وڄ ڳئے۔ اساں گوشت کھا کے سنگت وت ڈیوٹی تے ویندے پئے مشینے تے۔ بابا ݙیکھ، بابا چولا لہی پئے، گرمی کوں لڳی پئی ہے۔ ایکوں کھاندی ہے گرمی۔ ہوا چلی کھڑی ہے، درخت ݙیکھ، ٹھڈی ہوا ہے سنگت، ماحول بڑا ہے۔ اوئے گھنا لانگری صاحب، میں تہاکوں لانگری ݙکھینا سنگت۔ اے ݙو، ہک استاد تے ہک ہیلپر لڳے کھڑن۔ ہاں بھئی، تیار تھئے کائے نا؟ ایݙے چیک کرو۔ چیک کراں لڳا ہے، کڈھݨ لڳا۔ پتیلے چ کیا ہے وے؟ گوشت کݙے ڳئے؟ ہیلپر لاڳے کر کے ݙکھا۔ ہیلپر یار، اور تے منہ کریں یار۔ ہیلو بھائی جان۔ اے ہیلپر ہے، اے ہی وے استاد۔ اے کاریگر ہے ساݙا۔ اوئے جی اوئے۔ سنگت پیس کیتے ہن ٻکرے دے۔ کولا ٻکرا ہے۔ اے ݙیکھو سائیں۔ سنگت چیک کریسو۔ نمکین گوشت پکدا پئے۔ اتھے جلو، اتھے جلو، منجے تے جلو۔ اے مرے حوصلہ کر، توں سرو بس۔ او یار، بھوک لڳی۔ سارے کٹھے کھانے، بھوک لڳی کھڑے تاں۔ ݙیو۔ سنگت ساݙا ٻکرا تیار آیا پیا نمکین بݨ کے۔ سارا مینوں منع کیتا ہے۔ انہیں کھاوݨے نے یار، او آ ویندن یار، 1 منٹ صبر کرو، سݙݨ ڳیا ودے۔ میں چیک کراں، ڳلی ڳل ڳئی ہے۔ اللہ دیا بندیا دے پر ہک سوکھی ڳل نہیں۔ ہک توں سنگت اساں جیڑھا نا نمکین گوشت کھا کے نوں ملدے ہیں اڳلی ویڈیو وچ مارکا۔ اے ڳلاں انج کر نہ، شکریہ نہ کریا کرو، شکر کریا کرو بھئی کوئی شے لبھی ہے تو۔ ہاں، بالکل۔ بوتلاں پنج آکھیاں 2 لیٹر دی؟ ہاں، کتنیاں بوتلاں آکھے وے؟ پنج، پنج۔ پنج؟ پنج بوتلاں آکھیاں سی۔ ماشاءاللہ۔ ہاں، آندا پئے وا، موٹر سائیکل تے۔ گوشت 1 کلو ہے؟ نہیں یار، بندے کتنے ہیں؟ ہک، ݙو، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ، نو۔ تے ترے بندے آندے پن ٻئے۔ گوشت نکل سدی ٻیٹھے ہیں سنگت۔ اے تھلوں کٹی کو نہیں۔